ji ber berdewamiya qeyrana derî li Herêma Kurdistanê çendê rêjeya bêkariyê zêdetir li tê ku li Duhok rêjeya bêkariyê bi tir ji 25 salî û ji ber ku kartê hikûmî damezrandin û delîvên karî nînin û bi asarî bi dest nakevin. Lewra li Duhok pêşangehek ji bo dîtina delîvên karî hate vekirin ku tê de nêzîkî 20 rêkira û kompanî pişikdar bûn û derçû bêkara sîviyên xwe pêşkêş dikirin ji bo dîtina karî. از خارج هندسه معماری ما يعني از بطال مال شغلك نينا حكومت جي يعني چه ظرفت بما چه ناكا و أفا يعني منظمات وشركات يعني هكا يعني أم سي في قدمي نتي بلكي بما يعني شغلك باش يعني أم قلوان شغل ام خارجين ام عمالن فيريم هاتن بخوشولي تقرن بس الشولجي بومانينا يعني حكومات تشتاق بومانا كريا ومن ادميجي تشتاق بومانا كريا ام خارج يعني نوكا ام خارجين قالك الفيرينا ام هاتنا ام كريكارن عمالي الشول الفيرين اگر حکومت جی شیان نبن و کسی دام از نید افریقا خرقستا اما کمپانی اب کنو بهن کو در فتا کاری بخو داویم کن از بار کم اوج کب زحمت کمپانیش در حق و چند دینار در کبن برکو یا با حکومت دیوی چند چوب گود باور حوالاتی تو به موچی تو به جینو جیاری از ابتا داویم بکن اگر هاتو حکومت جینه پیچه بو از بار نکم کو اف کمپانی شیبشن کل آست پی تی وی اوی خلک خرب دام از رینن امبك ريفابريا كور الدهوكي امجي بشدارين تيدا وك بشكت ويردا ستاف مي موجوده ما قسمك خاصه هي ريفابريا ما کو ورگرتنا سی وی آوت گری تشخال که اگر جی نزانی چه ام بهاریت کن که درس کردن سی وی که هر حسا ام استقبالا شرکات آجید کن و جهه تایبت کن بوشولی که وکو بین نواتو مارکن او کریکارو یان او شهادت واند وین که وکو کار کن دفعه او قسم می هی که وکو توفیقی بخت هر دو طرفا هلی کار بومید هر وصا بجدار بون او یکش دا خویا کرن کو سالا نبتنل دهوک بصدان خویندکار زان کو دردشن و بێکار دەبین لەو ڕات بێژم پێویە حکومەت جی هەندێک پێنگاوە پاویژدوو داک و هاریکاریە گەنجان و دەرچوان بکات ji بۆ دەلیڤێن کاری و کێمکردنا ڕێژە بێکاریە شێروان خەدر کورسات نیوز دهۆک